ناظرين شڪارپور مان اوهان سان اهم خبر شيئر ڪندا هلون ته شڪارپور جي رهائشي اکين کان نابين حافظ محمد خان ڪلهوڙو سان ظلم جي انتها ٿي وئي. سندن جي کاتي واري زمين تي گذريل ڪيترن ئي سالن کان رضوان پهوڙ اينڊ ڪمپني ناجائز طريقي سان قابض بڻيل. مظلوم نابين جو پنهنجي نابين ٻچڙن سان گڏ قبضا مافيا خلاف سچائي نيوز آڏو سخت احتجاج. مظلوم نابينا احتجاج ڪندي چيو ته بااثر ماڻهن جي آشيرواد سان رضوان پهوڙ، مير محمد پهوڙ، شاهد پهوڙ ۽ ٻين منهنجي کاتي واري زمين تي قبضو ڪيو آهي. هن ميڊيا آڏو روئيندي وڌيڪ چيو ته مون سميت منهنجو سڄو خاندان اکين کان معذور آهي، تڏهن رضوان مون کي ڪمزور ڏسي منهنجي زمين تي گذريل ڪيترن ئي سالن کان قبضو ڪري ويٺو آهي. هن وڌيڪ ڳالهائيندي چيو ته مان وزيراعظم پاڪستان، چيف جسٽس پاڪستان، وزيراعليٰ Sindh, chief justice Sindh high court, I G Sindh, D I G Larkana, S S P Shikarpur ۽ ٻين وس وارن کي اپيل ڪريان ٿو ته مون کي هنن قبضا مافيا کان جان ڇڏرائي پنهنجو حق ڏياريو وڃي ته جيئن مان پنهنجي ٻچڙن جو پيٽ آساني سان پالي سگهان. زرعي زمين تي علي مراد ڪلهوڙو تعلقه خانپور ضلع شڪارپور ۾ واقع هي. شڪيل، شاهد، مير محمد اور رضوان چارئي بھائيون ني ميري زمين پي قبضه ڪيا ھي. ميري زمين ڪا تمام پروف تمام کاتا ميري پاس ھي اور يي بڙا سياسي اثر رسوخ رکھني والي لوگ ھين جب بھي مين اپني زمين ڪي پاس جاتا ھون ھٿيار بند پيڇي لگا ديتا ھي اسي ليي مين تمام ادارون ڪو اپيل ڪرتا ھون ڪي وزير اعظم پاڪستان چيف جسٽس آف پاڪستان chief justice ھاء ڪورٽ سنڌ وزير اعليٰ سنڌ، آء جي سنڌ، D I G Larkana, S S P Shikarpur, D C R Shikarpur اور تمام ادارون ڪو اپيل ڪرتا هون ڪي خدارا اس قبضه گروه سي ميري زمين ڪو واگذار ڪرا ڪي ميري حوالي ڪرين، ميري نابين بچون پي اور مجھ پي، مين خود نابين هون، ميري پوري فيملي نابين هي، اس نابين فيملي پي آپ رحم کائين، خدارا هماري مدد ڪرين، اسي قبضه مافيا سي ميري جان ڇڙا.